ہے زیب نظر کب سے تب تاب مدینہ ان جاگتی آنکھوں میں بسا خواب مدینہ ہے زیب نظر کب سے تب او کیا روزہ جنت سے ضیا پھوٹ رہی ہے کیا روزہ جنت سے ضیا پھوٹ رہی ہے مسجد ہے کہ مہرے جہاں تاب مدینہ مسجد ہے کہ مہر جہاں تاب مدینہ وہ آہستہ گزر آداب مدینہ ہے زیب نظر کب سے تب تاب مدینہ اور پھر آذان حضوری کا طلبگار ہوں احسن پھر اذن حضور کا طلبگار ہوں احسن وا چشم تصور میں ہوا باب مدینہ ہے زیب نظر کب سے تب ان جاگتی آنکھوں میں بسا